ڪوڙ ٿي هڻي. رئيس چاچي جي چوڻ تي ڪيس ڪيئن ختم ڪندو؟ نه، ڪيو هوندئي. سردار، ٿڃ پيتي آ امان جي. تڏهن ضد ٿو ڪري ها ۽ زور ٿو ڀري ته زمين ڇڏ. مون کي ته لڳي ٿو ڊڄي ويو آهين. اهو مهڻو نه ڏي. ان رئيس کي مان ست سريون ٻڌائي آيو آهيان. جيڪڏهن زمين تي آيو نه ته منهن مارائي ڪونه ڇڏيندوسانس. ڪرائيندوسانس بنا دول جي ڊانس. ڏس پنهنجو خيال رک. مريون ڪنهن وقت به ٿوم مان نڪري سگهي ٿو. نوري، جيڪو رب کي منظور. جانب، تون امان سان وڙهه نه. اچڻ سان جو بيعزتي ٿي ڪريس ته ڇڏيانس ها. ماڻهو وارين ٿا، مهڻا ٿا ملن يوسف کي. جيسيتائين تون امان جي مٿئون هٿ هلڪو رک، هلڪو. اوسيتائين امان کي ڪجهه به نه چئو. جيسيتائين مان امان کان زمين لکرائي وٺان. سمجهه جانب. مان ٻڌايان ٿي، مان هتي اچڻ به ڪونه ڏينديسانس. چيم نه توکي، رڳو امان زمين لکي ڏي، پوء پوڙهن واري پالنا واري اسپتال ۾ وڃي امان کي اٿلائي ايندس، پوء ته پس نه. ڪونه هلندئي، حويلي هلي ويندئي. نه ڪو حويليء تائين ڇڏيانس به ڪونه. چڱو جانب، مان هلان ٿو. پاڻيء جو وارو آ، ريچ به ڪرڻو آ. ٺيڪ آهي، پر سنڀالي هلجان. تو سوا منهنجو ٻيو ڪير آهي؟ جانب، پريشان نه ٿي. تنهنجي يوسف جو ڪير نانء کڻي نه ته ڪرايانس بنا دول جي ڊانس. هو ائين هلندي ڪر. اهو ڪٿان ٿي اچي؟ لڳي ٿو ته ڪا گجر ڍونڍ کائي آئي آ. هي گهر ۾ ڇا آهي؟ رڳو ڍونڍ پيل آهي. توبه اسان جو ته ساهه ٿو منجهي. جيستائين اهو ڍونڍ نه گهر مان نڪرندو نه تيسين اسين سک جو ساهه ئي ڪونه کڻنداسين. ڌپ ويندي ڪانه. ها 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 چوين ڇا ٿي؟ مان ڍونڍ آهيان ها. ڍونڍ به اڃا ڀلو هوندو آهي ۽ ڪنهن حلال جانور جو ته هوندو آهي. هتي ته حرام جانور جو پيو آهي. الله ڪو ڪڍيس. مان چوانء ٿي اهو کاري جهڙو وات بند رک ته ڏيان ئي نه منهن. ها سائين تنهنجو وات جيڪو آهي سو گلن جي کاري آ. آئون چوانء ٿي اهو ليڙي جهڙو وات نه کول نه کول هروڀرو ڏيان ئي نه پاچگي جو ليڙو. نه ڏي منهنجي بت کي باهه ساڙي نه رکائين. ها ساڙيندي ڀلي سا به سهڻيء کي سونٽيء جي سرڻي. هيء ڏس، خدا کي مڃ، خدا کي مڃ، منهنجي پچر ڇڏي ڏي، وڃ، وڃ وڃي حويليء ۾ مر. تو مون کان منهنجو پٽ کسيو آهي، ڏسجانء ويٺي، تيستائين توکي ڪونه ڇڏيندس، جيستائين تون او پٽ تي نڪ نه رڳڙيندينء. کڻان پوڙاٺي، ها؟ هڻي ته ڏس، تون اڳ ۾ ڦٻي آهين جو هاڻي ڦٻندين. اڙي مٿو ڪچو ڪري ڇڏينديسئين هروڀرو جو ڇو کٽي کنيو اٿئي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.